واجہ اے آر داد، پروفیسر بلوچستان یونیورسٹی و بلوچی دنیا ءِ مزن نام شاعر، نبشتہ کار، آئی ءَ دزبندی کناں کہ بئیت واجہ مبارک قاضی ءِ ہزمتانی سرا وتی ہیال و لیکہاں درشان بکنت۔ واجہ پروفیسر اے آر داد۔ شرفمندیں دیوان او برزے نشتگیں واجہانی، بانکانی رضا ءَ چہ منی کرا دو رنگ ءِ نبشتانک ءَ یکے منارا گون ءَ کہ چونکہ شما باز چیز گوش داشتگ ءَ، منی ہیال ءَ ایشی ما فیصلہ کنگ ءَ نہ اتاں کہ کجامی ءَ کسے بواناں۔ یکے وا ما کاگدے کہ ما آئی ءَ را باز دیما برتگ۔ ما سرپد بن کہ مرچیگیں دیوان ءَ مبارک ءِ ہما کاگد ءَ بواناں کہ آئی تہا چونکہ باز مردم اگاں آیانی لبزانک ءِ گوما سیالی استیں اور قاضی ءَ گوں سیالی استیں، تو دوئیں ہمے موسم ءَ گوں ہوار بہ باں۔ اے کاگد قاضی ءِ زندمان ءَ و آئی ءَ چہ جتائیں چیز نہ انت، بلے اے کاگدے کہ واب ءَ منا نبشتہ کن۔ آ بندات آئی ءِ بنگیج اے رنگ ءَ انت کہ داد، دروت و درہبات۔ سید ہاشمی چہ اداں دور نہ انت۔ اے نمدی ءَ کہ من نبیسگ ءَ آں، بلکیں بئیت و برسی، پرچا کہ ما ادا واجہ قاضی عبدالرحیم صابر ءِ گورا داشتگ۔ آئی ءِ وتی بے چکی ءِ گم دنیگا ہمراہ انت۔ منی کہ وش اتک ءَ اولی مردم اتکگ ءَ، آ منی ہمے پیرک ءَ۔ ما دروت و درہبات پمشکا نبشتگ کہ چو مبے سید ہاشمی ءِ چم منی کاگد ءَ بکپاں و منا مان بہ بندی کہ من وتی کاگد گوں سلام و علیک ءَ پرچا بندات کرتگ۔ ترا گپے گوشاں، مروچاں قاضی صابر و میر عیسیٰ قومی دو جان و یک بدن ءَ۔ سید ہاشمی ءَ اے وشان کرتگاں۔ قاضی صابر نوں نگوشی کہ اے ادبیات ءِ مردم کوراں، میر عیسیٰ قومی ءِ گلدستہ قومی ءَ را ایوارڈ اش داتہ۔ منی پیرک ءَ منا ادا دگہ ہچ ءَ تنگ نہ کرتہ، بلے بزاں یکے شراب ءِ ورگ ءَ نئیلی و دومی دریگ ءِ دپ ءَ بوشتاں باہند کن۔ ہمے کہ دریگ ءِ دپ ءَ بوشتاں ہمے گپ ءَ جن کہ آ دست ءَ نہمارم آں۔ ہیال بکن۔ من و زند ءَ آئی ءِ گورا باز روچ ءَ نہ جل اتگ اتاں۔ ادا چون آ منا داری؟ دنیگا نوکاں راہ ءِ شواز کنان و در کپاں۔ اول سر ءَ عطا و نورکان ءِ درہبات ءَ رواں۔ ما زاناں اودا کدہ و زیمر ءِ جمبر برگ ءِ وڑا نہ انت۔ کئے داں بنندی قومی ہاشمی صابر ءِ گپاں گوش بداری۔ ہر روچ ادا شاعری بئیگ ءَ انت۔ ببخش ات۔ ہر روچ ادا شاعری بئیگ ءَ انت۔ میر عیسیٰ قومی ءِ اے شعر ءِ سرا سید ہاشمی ءَ دوشی سک ٹاک دات۔ My dear come to me، جوانیں شربتے بوارین، my dear come to me۔ من پیرک ءِ گپ ءَ اتاں۔ من وتی زند ءَ کہ ریکسر ءِ دمکاں گوستگ اتاں، آئی ءِ توار منی گوشانی دمکاں الوت کنان ءَ۔ ہیال بکن، مارا رسوا نہ کن ئے۔ من نزاناں مروچاں لالی چون ئے۔ منی باز دل ءَ کہ کیچ ءِ مہیم ءَ جنان و کراچی ءَ لالی ءِ چارگ ءَ رواں کہ مدتے بی ما نہ دیستہ۔ سر، تو ہما لالی ءِ گپ ءَ ئے کہ ما چہ گوادر ءَ دیم پہ کراچی ءَ سر گپتگ اتیں، تو گوشت پہ لالی ءَ سرپ ءِ کارٹونے برئے گوں۔ جی سر، ہمے لالی ءِ گپ ءَ۔ داد، من ترا وتی بارہ ءَ بازیں گپے جنگ لوٹاں۔ من گوشتہ من باز گپ جناں۔ ترا یات بی، ہمے سال ءَ کہ ما و شما کیچ فیسٹیول ءَ روگا اتیں، ہمے کہ ڈی بلوچ ءَ ساوڑ ءَ تئی موبائل کشت و مردم ترسینتاں۔ سید ہاشمی ءَ پہ موبائل و ٹیلیفون ءَ گوانکو ءِ لبز سک شر انت۔ ما مدام چہ ایشی ءَ ترسینگ ءِ کار کتگ ءَ۔ تو منا مدام جست کتگ کہ قاضی صابر ءِ گورا مزنیں کتابی مڈی بوتہ، باریں کجا آں؟ ایشی ءَ من نزاناں، واحد کامریڈ ءَ جست کن اگاں بی بی ءَ بہا نہ کرتگاں۔ ما مرچی ترا ایوک وتی پیرک ءِ بارہ ءَ گوشگ لوٹاں کہ تباہ چون بیتگ۔ یک رندے غوث بہار کراچی ءَ کئیت و منا گوشی کہ منا واجہ ءِ گورا بر۔ ما زانتگ ءَ غوث بہار دپ نہ اوشتے، جاگہے وتا گرائینی۔ ہیر، ما شتیں، واجہ ءَ باریں چچو عینک اتاں۔ آئی ءَ وت ہم نہ زانتگ ءَ۔ اے دمان ءَ کہ ما نشتگ اتیں، یک عینکے آئی ءِ چمان ءَ و یکے ٹیبل ءِ سرا ایر ات۔ غوث بہار ہما دپ نہ اوشت، بدر کمے نورکان ءَ ترا گپے گوشاں، مدام گوشت ات کہ بہار ءِ شاعری ءَ حساب و ریاضی سک باز انت۔ دلربا، تئی چونیں دلربائی یے کہ نئے ترا پائدہ، نئے منا پائدہ و بے وپا، تئی چونیں بے وپائی یے کہ نئے ترا پائدہ، نئے منا پائدہ۔ داد نی دلگوش کاں۔ بہار گوشی کہ واجہ اے عینک کہ ادا ایر ایں، اے کئیگ ایں؟ واجہ زانے چی گوشی؟ انا، اگاں ملا حسن ءِ بوتیں، ادا ایر نہ بوتگ ءَ۔ منی پیرک ءِ جند کسا گوں نہ ٹہی۔ باریں چون گوں سید ہاشمی ءَ سیل اتگ۔ علی محمد مکرانی و خیر محمد ندوی سرا سک زہر ایں۔ زانے چیا؟ انا، باریں چون؟ کہ منا حال نہ دیاں، کہ منا حال نہ دیاں تو وتی سوغات و قومی آواز چندہ و پوڑی ءَ مکران ءَ رواں۔ من کہ رواں، مردم ہمے گوشاں کہ ما و انی علی محمد و خیر محمد ندوی کمک کرتگاں۔ بزاں اشانی راہبند چو بی کہ 3 ماہ ءَ یکے مکران ءَ بروت و 3 ماہ ءَ رند دگرے۔ اشاں رندا واجہ حال نہ داتگ و وت شتگ و اتکگاں۔ واجہ صابر ءِ صدائے بلوچ ءِ کوہنیں تاکاں بوان۔ نہ گوشے لبزانکی تاکے بوتگ، گوشے زاناں سلطان راہی ءِ پنجابی فلمے، انچو شورا پریں کہ داں ماہی ءَ سر ءِ درد نہ کپی۔ وشیں گپ اش انت کہ کسیا کہ کمک کرتگ ءَ گڑا وتی تاک ءَ باز گلاتگ ات انت، بلے کسیا کہ چیزے نہ داتگ ءَ گڑا نی بچار تماشا ءَ۔ یک رندے بشیر بیدار کراچی ءَ کئے کہ برے واجہ صابر ءَ گندے کہ چماں باز دلگران ایں۔ سر، زاناں چی بیتگ ءَ؟ چی بیتگ ءَ؟ بزاں چو بی کہ واجہ مکران ءِ تر و تاب ءَ داں تمپ ءَ رو، اودا بشیر بیدار آئی ءِ چارگ ءَ نہ رو۔ گڑا واجہ صابر وتی نوکیں تاک ءَ آئی ءِ بارہ ءَ چو نبشتہ کن کہ بشیر بیدار ولد تاج محمد ذات رند تمپ کے دورے پہ مجھے دیکھ کے کھجوروں کے جھنڈ میں چھپ گئے۔ داد ترا باور کن، ما انگت کہدہ امان اللہ و اماں جان بی بی نہ دیستگ ءَ۔ اشکنگ ءَ اے کمے دور آں۔ قاضی عبدالرحیم صابر من ءَ گوشی کہ نوں بس انت، تو ماں دنیا ءَ باز تماشا کرتہ، نوں بنند و آرام کن۔ داں تو من ءَ نزیک ءَ دیستہ، من کدی چہ مومن مبارک ءَ قاضی باں۔ اے روچ ءَ کہ عطا شاد بیران بی، نی من گپاں۔ اے روچ ءَ کہ عطا شاد بیران بی تو گوادر ءَ عطا اللہ ءِ مہمان ئے۔ ہمے بیگہ ءَ ترا زاناں باریں چی بی، تو آئی ءَ گوشئے کہ من پسنی ءَ رواں۔ اصغر غلام حیدر ترا بارت و پسنی ءَ سر کن۔ اصغر گوشی کہ من قاضی ءَ گوشتہ عطا شاد بیران بیتہ۔ تو ہچ نہ گوشتگ و بے توار بیتگ ئے۔ ہما روچی کہ من ءَ عطا ءِ بیرانی ءِ حال سر بوت، قاضی گپا انت، من مبارک ءِ بدل ءَ قاضی بوتاں۔ من نہ لوٹت چو آئی ءَ بے توار ءَ بہ مراں۔ درائیں زند ءَ پہ ترمپے ءَ وازمندگ بہ باں۔ من زانتگ ءَ اے مردم مہر بدئے، مہر بزیر ءِ راہبند ءَ نہ زاناں۔ داں اشاں گورکوپی ڈنے ءَ برگ مہ بیت۔ اے گورکوپی ڈن ءِ گالریچ ءَ ایوک ءَ ناہدا دلوش زانت۔ ناہدا دلوش پسنی ءِ قاضی مدام ہمراہ بیت، جاگہے شتگ۔ زانے یک روچے چون بی؟ جی سر۔ ناہدا ءِ جنین ءَ بانکلینک بہا کرتگ ات۔ یک روچے ناودا چہ زرا کئے چاری منجل گوں بانکلینکاں سمبھائتگ و ایریں مرد بہ بی۔ ناودا دلوش گڑا قصہ چو گورکوپی ڈنا بندات بی۔ جن گوشی، من کمیں ہمساہگانی گورا لگان و کائیں، تو منجل ء بچار کہ پس میایاں۔ ناودا چو گرک و جاپر ء ہرے قصہ ء بوت۔ ناودا الکاپ ء وتا پتن دنت و منجل ء دیما نندی۔ داں جنک ء قصہ چو گورکوپی ڈن ئیگا انت۔ ہشکیں پوستاں کپتگاں۔ ناودا ء جست کن کہ اے کیا وارتگاں؟ دار تو دلگوش ئے؟ جی سر۔ ناودا زانئے چی گوشی؟ من دگہ کس نہ دیستہ، پسے ہمدا ترگا بیتہ، بلکیں ہمائی ء وارتہ۔ مردم بلکیں بگوشاں کہ مبارک دانائیں مردمے بیتہ، بلے آ چونیں دانائی یے کہ کسے ستک و دل مہر داتگیں وتی مردم ء زاہ و بد بکن۔ مرچی من سما کنگ ء آں کہ من سک رد بیتگاں۔ منی جند ء گوشتگیں گپ منی راستی ء درشان انت کہ مبارک عاقلیں مردے، بلے وہد ء نہ مرینتہ۔ رندا زانئے چون بوت؟ من ء بید ء وتی نام و شاعری ء دگہ کس دوست نہ بوت۔ سر، اے گپ بلکیں ترا یات بہ بیت کہ گوادر ء ابن داؤد ء اوتاک ء من و قاسم پراز عطا شاد ء شاعری ء سرا گپ ء اتیں، تو کمے و مارا گوش داشت۔ بلے ہما دمان ء باہند کو کہ زاناں ما شاعر نہ ایں کہ شما نشتگ و عطا شاد ء توسیپ ء ئے۔ ہاو، ما گپ ء اتاں، قاضی گپ ء کہ گشندہی ء کہ منی دیوان ء اگاں منیر، عطا و دگہ کسی ء شعر بگوشتیناں، ما روک بیتگ اتاں۔ پدا آئی ء نہ گوشت کہ ما مبارک ء دیوان ء بننداں و دگرانی شعراں بگوشاں۔ اے و رندا من نزاناں کہ من ء چون بوت کہ من ء دیوانی ء لوٹائینگ نہ بوت۔ من گوں زاہاں چو نہ کتاں کہ زندگ بہ باں۔ من وت نہ زانتگ دیوان کجا بئیگ ء انت۔ من ء ہمے نزیک گورے مردماں حال داتگ کہ واجہ ابا ترا اشاں پرچہ دیوان ء نہ لوٹتگ۔ منی ہیال ء تو ایوک وتی دیواناں بس بے توار و ادب نشتگ ات ئے۔ اگاں دیوان دگری ء نام و شرپ ء بوتیں تو دیوان تڑاں تڑو کتگ ء۔ ہمے تڑاں تڑو وشیں ردیپے، اگاں ادا موہ رست ہمیشی ء سرا وتی نوکیں دستونکاں نبشتہ کناں۔ تو کراچی ء سچکان ء دیوان دیستگ ء، ما انچو چپ و بے توار ادب نشتگ اتاں، گوشئے کہ تریاک کشتگ ء۔ شما عطا ء یات ء دیوان، آر سی ڈی سی ء سید ہاشمی اکیڈمی ء دیوان کہ منی نام ء بئیگا نہ ما سگت نہ کتاں۔ پدا منی ہمراہ انچیں مردم بیتگاں، اشاں مدام منا پرشت و پروش ء سکین داتگ ات و ہمے گوشتگ ات کہ واجہ ابا بچار، اشاں بچار برز ء کئے کئے نادینتگ ات و تو ادا جاگہ نشتگ ئے۔ اے رنگیں گپاں منا گواتی کتگ ات۔ اے وٹس اپ ء زاہ کہ من وتی دوستیگیں مردماں داتگ ات، ہمے دست و دپی انچائیں مردمانی کار و سکین اتاں۔ چہ اشاں لہتیں مردماں منا میسج کتگ ء لہتینی ء کال، ستک باور کن، چہ اشاں من بازینے نزانتگ ء۔ ہمے کہ کسی ء گوشت کہ پلاں جاہ ء لبزانکی دیوانے بیتہ، منیر، داد، ایدگہ مردم لوٹائینگ بیتگاں، ترا پرچہ لوٹائینگ نہ بیتہ، گڑا من گوں زاہاں شمارا کوک ششتگ ات و تاپا داتگ ات۔ منا ہمے گپ ء بژن انت کہ من وتی دوستیگیں مردم نہ زانتاں۔ من باز رد کپتگاں۔ من وتی جند ء شاہزانتی ء چپ بوتاں کہ مہر بدے، مہر بزیری امروزا، قاضی دنیا زیر نبی شمشیر سرا۔ سر ترا بلکیں یات بہ بی کہ ہمے گپ ء سرا تو توپانی کت کہ شاعر و شعر جتا نیاں۔ من گوشت شاعر دگہ مردمے بی و شعر دگہ چیزے۔ اے کہ درد سگگائیں اے دگہ مردمے، اے کہ شعر نویسگائیں اے دگہ مردمے، بلے تو اے گپ ء نہ منت۔ مرچی نوں وتی شعر ء بارہ ء تو چی گوش ئے؟ مبارک و بدا نہ آ، مبارک شاعری ء۔ بلکیں تو جاہے چو ہم گوشتگ آ کہ مئے نام ء سچاں من پہ ہماہاں قاضی، پل و سوغات براں، گواڑگ و لال ء زیراں، بلے تو وتی شعر ء رنگ ء نہ ات ئے۔ کسیا کہ تو اشکت داد دئیگ بیتگ ات، تئی زاہانی درداں داں ہپتگی ء تم نہ کت۔ داد تئی گپ رد نہ انت۔ منا ریپینگ بوتگ ات۔ ما زانتگ ہمے دنیا دروگ ء بازاریں مبارک۔ ترا چی چی و منا چی چی گوشان انت۔ پدا اوں ما سرپد نہ بیتاں۔ انچو سرگشتگ اتاں، گوشے مردمے چہ وہد و پاساں آزات بہ بیت۔ ہما کہ منی گموار اتاں، منی کارا اتکاں، ما آیانی مات و گوار ہم نہ بخشتاں۔ من چندے بے دلیں مردمانی گویاک اتاں۔ اشاں منا زاہ دئیگا پرمات و وت نشت و ندارہ چارت۔ مرچی دپ کوشا انت و دگہ مبارکی ء ودارا نشتگاں۔ مرچی منا کلندر، ملامتی سوپی، باریں چونیں نام و پنام دئیگ بئیگ انت۔ اے وت زاناں ملامتی سوپی کئیا گوشنت؟ اے تصوف ء جندا زاناں کلندر، تصوف ء جندا زاناں کہ کلندر کئیا گوشنت؟ یکے بئیت و منا سرپد بکن، من پکیرے ہم نہ اتاں۔ پکیر ء و ہچ چیزے حاجت نہ بی۔ منی جاور اش کہ کسی ء منا سگریٹ نہ دات یا واٹ نہ آورت، من انچو گوں زاہاں ایرجیگ کتاں کہ آیاں پدا منی نیمگا چک نہ جت و نہ چارت۔ اور دانائیں مبارک، مرچی ہم بازینے منی سرا نبشتہ کن، دنیگا آیانی دلا منی ترس چو بلبلیں بوجیگا بے آچار و بے کندو انت۔ چو مبی کہ چما ردی بہ بی و مبارک زاہ بیایاں۔ ما گندے اے رنگیں نامانی لڑے جوڑ بکناں تو حیران بئے کہ اشاں ہم پریری ء تاریت ء گورا بیتگ۔ بیا نوں گپ ء دگہ نیمگے تاب دیاں۔ ما وتی زند ء باز کم وپتگاں۔ بیئر، دارو، دگہ باریں من چی چی نہ کتگ ء، بلے واب ء دریں ہوں پہ من ء شم نہ کتگ ء۔ ما ہیال کناں کہ منی بازیں کوکار و چڑگ ء نیمونے ہمیش ات کہ من بے واب اتاں۔ یارانی بے وابی نادراہی۔ ادا بے دارو و نشہ ء من چو چوکانی پیما ہمے کہ اشابی من ء واب گئے۔ آ کہ زند ء باز وپتگاں، آ دراہ ادا بے واباں۔ داد، ادا ہچ وش نہ انت۔ منی بے تاہیری ء ترتگ و دم کوال کتہ، ادا من قید و زندانی آں کہ امروز ء مردماں اے گلگ بستہ پلوا، قاضی چو شے مرید ء چیا دم کوال کن؟ نہ ادا دم کست نہ دیوال۔ ما ادا بیدے قاضی صابر، سید ہاشمی، قومی ء دگہ کس نہ گنداں۔ قاضی صابر ء من ء کافکا ء آمیدگس ء کسہ کتہ۔ پترگ ء و کشتگے، درکپگ ء نئیلگ ء انت۔ ما زاناں تو من ء جست کن ئے کہ تو کافکا کدی ونتہ؟ ما ہمیشی ادا وانگ ء آں۔ ادا دگہ کار نیست۔ یا بواناں یا بوپساں۔ منی چم چنچو زہیپاں پہ رنگ و نوری ء گندگ ء۔ صابر ء درائیں روچ عینک چمان دروازگ ء دپ ء نشتگ و صدائے بلوچ ء پیشگالاں وانیت و دل ء وش انت کہ من بلوچانی مزنیں ندکاری آں۔ اکرم صاحب خان ء سر انگت چو گنجا انت کہ آئی ء منی اردو کتاب زرتگ و یات و سوغات کتگ۔ تو وتی نام ء چاپ و شنگ کپین نزاناں کجا انت۔ ما ہیال کناں کہ شہید ادا دگہ جاگہے ء درا یک جاگہ باں، بلکیں ایشی ء را منی پیرک بزاں وپسگ ء پیش ء من ء شربتے وارینی، داں وت پاد نئیت منی چم پچ نہ باں۔ شرابے و نہ انت کہ تہل و ترند نہ انت، بلے بزاں کسانیں بہشتی کمارے ایشی تہا مان انت۔ باریں ایشی ء ادا چی گوشاں؟ زی سید و قاضی ء میر عیسی قومی چتگ و دیما گدات کہ تو پرچا ملا پازل ء شئیر عبداللہ قہار ء نام ء کتہ؟ سر، کجام شئیر؟ من وت ہم نزانتگ۔ اے سید ہاشمی درشان داب ء رپک و ہنر ء شیوار انت۔ ہمائی ء زانتگ کہ اے شئیر ملا پازل ئیگ انت۔ اے شئیر ء گپاں کوہنگے ہے کوہیں کلات کسی پت ء میراث نہ ء ما گوں سگاراں گپتگاں۔ زانے کسہ چون انت؟ میر عیسی قومی ء گل خان نصیر رد داتگ و ملا ء شئیر عبداللہ قہار ء نام ء کتہ۔ آ مرد ءَ وتی کتاب ءَ بے پٹ ءُ پول ءَ ایشی ءَ کاہان ءِ نام ءَ نبشتہ۔ قومی ءَ اے گپ ءَ را ہم منتہ ہم کہ من گل خان ءَ گوشتگ کہ کاہار شہر انت۔ سید ہاشمی گوشی گل خان ءَ انچو ہم نہ زانتہ کہ کاہار ءَ ایوک ہمے یکیں شہر گوشتہ۔ اے ہم نہ زانتگی کہ اے کاہار ءِ زبان نہ انت۔ داد، کمے وپساں کہ سک دم برتگاں۔ اشی قاضی صابر ءَ واب گیجیں شربت گون انت ءُ پیداک انت۔ بلے ترا حال دئیگ لوٹاں کہ شمئے نیمگ ءِ درائیں حال ادا یک یک ءَ کاینت ءُ سر باں۔ اے کماشانی گپاں کہ اشکناں، اے زندگینانی درائیں کسہ آں سہی آں۔ تو ایشی ءَ پٹ پول ءَ بکن، من ءَ یک دو ءِ سرا شک انت، بلے پکا گوشت نہ کناں کہ اے مردم کئے آں۔ برے برے ہیال کناں کہ من قاضی عبدالرحیم صابر نادراہ جاہ ءَ چو نادراہی ءَ زندگ آں۔ دلجان بادشاہ اگاں دچار کپت، آئی ءَ جست بکن۔ من دلجم آں آ پہ من ءَ تچگ ءِ راہ ءُ راہبندے درگیجی۔ ءُ باندا جمعہ ءِ شپیں ادبی بورڈ ءِ نیمگ ءَ قاضی صابر ءِ دیوانے ایر کتہ۔ بازیں شاعری ءَ گوں گند ءُ نندے بہ بیت۔ بلکیں ہمے شپاں من ءَ تچگ ءِ موہے بہ رسی۔ چہ ادا آزات بئیگ ءَ پد من جہد کناں درائیناں گوں چو اپلاتون ءِ گپت ءُ گالی تکنیک ءَ دیوانے بکناں۔ ہرچ گپے بی آیاں ترا چو سیچن ءُ بندیک ءَ نبشتہ بکناں۔ مرچی ہمینچو بس انت کہ قاضی صابر اشیں گوں بہشتی شربت ءَ منی سرین ءَ اوشتاتگ ءُ میلانک انت۔ منتوار۔ History maker Balochi.